السلام علیکم۔ واجہاں، چہ احمد عمر، وابا احمد عمر، یک وشیں جوانیں قصے وانیں، انشاءاللہ شمارا دوست بی۔ قصے نامی وابا ایریں آدینک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وابا ایریں آدینک۔ قہریں زمستانی شپانا نہ وت و وپت، نہ گوہری وابا ہشت۔ سے شپ و روچا پد گوہرا پیٹی دپی پچ کت و دیستی کہ آدینک شانک شانک انت۔ گوہر چہ گلا کوکار کت و وتی ماتی را گوانکو جت۔ ماتی، ماتی، آدینک شانک شانک انت، منی ننک نوں نمریت، وش بیت۔ دمان ہمیش انت کہ ننکا گریوگا بس کت و سے روچ پیسر کہ ہیبتان ءِ جنین پہ سوداگریا گوہر ءِ لوگا اتکگ ات و گوہر ءَ گد دستا ات و دوچگا ات کہ آئی ءِ ننک دیما ایر ات۔ دستی دپا ات و ہیبتان ءِ جنا ستک چہ سرا ایر کت و اے کئی چک انت کہ سور سور گلوڑا انت؟ گوہر زانت کہ ایشیا منی ننکیں راڈکی جت۔ منی ننکا راڈکی جت۔ بلے انگت ءَ ہچی نہ گوشت۔ ہیبتان ءِ جنین و جمعہ ماہیگی ءِ جن ہر دو گوہار انت۔ ہر دو گوہارانی چم پہ گرگا سک مشہور انت۔ گوہر ءَ وتی مات ءَ را گوانکو جت، ماتی، ننک پیم نہ بیت، چہ ہیبتان ءِ جن ءِ آیگ و روگ ءَ پد آئی ءَ رسگ ءَ گوشت کہ اے ننک کئی انت چہ گلڑا؟ گوشتی، اے ننک کئی انت چہ سور سور گلڑا انت؟ آئی روگ ءَ پد ہما انت کہ ننک پیم نہ بیت۔ گوہر ءِ مات گوہر ءِ سرا زہر گپت، تو ہر وہد ءَ چک ءِ دیم ءَ تالان کن ئے۔ گوہر ءَ گوں وتی مات ءِ ہمراہی ءَ وتی ننکی مسیت ءِ ملائیگی ءَ برت۔ ملا ءَ دم کت، گوشتی کہ بلو، ایشی ءَ واجہ میاں دلمرادیگ ءَ بر۔ ببریت کہ اے گومن نہ بیت، ایشی ءِ نظر ننک ءِ جگر ءَ ایر کپتگ۔ بلے زند و مرگ اللہ ءِ دستا انت۔ گوہر و آئی ءِ مات اشتاپی ءِ زہر ءَ چہ پیش میاں دلمراد ءِ لوگ ءَ شتنت۔ بلک آسکی میاں دلمراد چکانی مات تنی نانی پچگا ات۔ بلک آسکی میاں دلمراد چکانی مات تنی نانی پچگا ات۔ میاں دلمراد روتبندیں تہت ءِ سرا نشتگ ات۔ میاں دلمراد روتبندیں تہت ءِ سرا نشتگ ات۔ گوہر گوں وتی مات ءَ کاپر ءِ چیرا چیرگہتگیں تگردے سرا نشتنت۔ ہمود ءَ بلو آسکی ءَ گوشت، بنندیت۔ میاں دلمراد ءَ گوشت، بلو، شمارا ہیر انت؟ اے گرم و جل ءَ شما اتکگ ات؟ گوہر ءَ گوں گلگلیں ارساں گوشت، واجہ، ننک باریں چون بیت؟ زالے ءَ نظر کتگ ءُ ہما انت کہ پیم نہ بیت۔ گریت۔ میاں دلمراد ءَ ننک ءَ نگاہے چارت ءُ گوشتی، بلو برویت، کسانیں آدینکے بیاریت۔ گوہر ءَ وتی مات ءَ را گوشت، برو لوگ ءَ ہما کسانیں نوکیں آدینک بیار کہ تنا وہدی ننک ءَ را دم کنت۔ میاں دلمراد ءَ ہم ننک ءَ دم کنگ ءَ بنا کت ءُ داں دیر ءَ دمی کت ءُ گوشتی، گوہر، تئی مات آدینک کاریت ءُ ما آدینک ءَ دم کناں۔ آدینک ءَ بے وانک پیٹی ءِ توکا بند کن، بند بکن۔ 3 روچ پد آدینک ءَ در بکن، بچاری۔ اگاں آدینک شانک ات، بزاں اللہ ءَ رام کتگ، تئی ننک ءَ ہچی نہ بیت۔ اگاں اے گپ ترا کئے ءَ گوشتگ ات؟ ترا و ہیبتانی جن ءَ، جمعہ ماہیگی جن ءِ گوہار نظر کتگ بوتگ ءُ تو ننکی بوتگ ئے۔ من پہ مسکرا گوشت، آ زہر گپت، دگہ کئے ءَ گوشتگ؟ مات ءَ گوشتگ۔ من گوشت، میاں دلمراد ءَ چون زانتگ کہ من وتی نماسگ ءِ آزمانک ءِ کردار باں ءُ اے ننک یک روچے آزمانکاری چمانی تاہیر ءُ دل ءِ قرار بیت؟ من گوشت، اے میاں دلمراد ہم دم کتگیں آدینک ءِ برکت انت کہ تو منی دیما ئے۔ اگاں آدینک مہ پرشتیں، گڑا ما ہر دوئیں گندگ ءَ لگتیں کہ بیبگر وتی دست ءِ سرمگ ءَ داں کباٹ ءِ آدینک ءَ را شت ءُ کشت۔ آدینک شانک شانک بوت ءُ ما ہر دوئیں آدینک ءِ حیرانی ءَ، آدینک ءِ حیرانی ءَ چارگ ءَ لگتیں۔ منتواراں واجہ، پاک واجہان یک پہ یک سلام برسی۔